واہ واہ۔ واہ، توڑ۔ واہ بھائی واہ۔ حیاتی ہووے۔ واہ، کیا بات۔ ہوئے میݙا تاج خوشی دا، ہوئے جڳ جیوے وے۔ میݙی لڄ کوں پال تے ولا۔ ٻہوں مد گزری اے۔ پال تے ولا۔ نہ روز دلاسے ݙے دلبر۔ ہے من میݙی ڳالھ ولا۔ کہیں عید تے دلبر نئیں آیا، عید شوال تے ولا۔ پیسے نال پیار نی بݨدا، ہر پھل ڳل دا ہار نی بݨدا۔ کھائیو درد ڳئے تیں وفا نی کیتی، کھائیو درد ڳئے تیں وفا نی کیتی۔ یار تے خوب تیں وفا نی کیتی، کھائیو درد ڳئے تیں وفا نی کیتی، کھائیو درد ڳئے تیں وفا نی کیتی۔ ہائے وے ہائے بے وفائی تیݙا سڄݨ۔ ہائے وے ہائے بے وفائی تیݙا سڄݨ۔ میکوں سیکے چڑھا کے وفا نی کیتی۔ میکوں سیکے چڑھا کے وفا نی کیتی۔ کھائیو درد ڳئے تیں وفا نی کیتی۔ کھائیو درد ڳئے تیں وفا نی کیتی۔ عظیم مہربانی، بہت شکریہ جیو۔ میں پیار کیتا سکھ کیتے، صدمات دا ٹھیکہ نئیں چاتا۔ اے ڳالھ مکی ہئی نت ملسوں، حالات دا کیتی، دھاڑی وے تیں وفا نی کیتی، بھائی او درد ڳئے تیں وفا نی کیتی۔ مردی اے تیݙی مونجھ کہاڑے گھر ولا، میکوں اے تاں ݙس اکھ تیں ٻاجھوں ٻیا کن۔ تیں تاں سݙیا جتھائیں، اساں بے وس اتھائیں۔ تیں تاں سݙیا جتھائیں، اساں بے وس اتھائیں۔ سر دے بھرݨے ہلے تیں وفا نی کیتی۔ سر دے بھرݨے ہلے تیں وفا نی کیتی، بھائی او درد ڳئے تیں وفا نی کیتی۔ یار تیکوں بݨے تیں وفا نی کیتی، بھائی او درد ڳئے تیں وفا نی کیتی، بھائی او درد ڳئے تیں وفا نی کیتی۔ ݙو تھݙے تاڑ سوسا، عظیم مہربانی۔ آخری اور لاسٹ گیت۔ ہوں ݙینہہ دے حال تباہ ہن، وے جیڑھے ظلم کریندا ہے، کہیں غلط دی۔ لٹی ہر شے، لٹی ہر شے، لٹی ہر شے ڳئی، ول پتہ اے لڳا۔ پیسے مکدے ڳئے او یار نسدے ڳئے، پیسے مکدے ڳئے او یار نسدے ڳئے۔ عظیم مہربانی، بہت شکریہ، مبارک سوٹا دی۔ جیندے بھلے کیتے اتھوں ملدی برائی۔ جیندے بھلے کیتے اتھوں ملدی برائی۔ میں سمجھدا لکھی اے نصیباں دی۔ میں سمجھدا لکھی اے نصیباں دی۔ یار جیڑھا، یار جیڑھا وی ہا، یار پیسے دا ہا۔ پیسے مکدے ڳئے او یار نسدے ڳئے، پیسے مکدے ڳئے او۔ مونجھا مونجھا ٻیٹھا ریہم، ولدی دھی کوں کوئی نہ ݙتم۔ دھی میݙی ول سرجے سرجے، ݙسکیاں بھر تے نال آ ٻیٹھی۔ منہ تے تک تے پچھݨ پئے ڳئی، ابا اتنا روندے کیوں ہو؟ ابا کپڑے نمی گھندی، تیݙے کولوں پیسے کائنی۔ ابا سینگیاں سچ آہدیاں ہن، واقعی میں مزدور دی دھی ہاں۔ اتنے توݨی ماء آ ڳیوس، بھڄ تے ماء دے ڳل لڳ ڳئی ہے۔ ماء کوں آکھیس، اماں، اماں، ٻئے ݙینہہ کھیݙݨ کائنا ویساں۔ اساں ہک پردیسی ہیسے، گھر دا اتا پتہ کائنی۔ اپݨے گھر کوں چھل چا ڳئی ہئی۔ اساں گھر توں بے گھر تھی ڳئے۔ پچھلے سال بیمار میں تھیوم، پیو تیݙے توں پیسے نہ ہن، ونڄ تے اپݨا گردہ ویچوس، میݙا آن تے علاج کرایوس۔ پیو تیݙا تاں ݙکھا بندہ ہے، مزدوری کرݨ کیویں ونڄے؟ کون کرے؟ بھائیوال دا واقعہ یاد آندے۔ نسے یار وزیر محفوظ اساں، درسال دا واقعہ یاد آندے۔ اوئے نئیں بھلدے ٻال پشاور دے، ساہیوال دا واقعہ یاد آندے۔ اوئے ہتھیں فیڈر چا کے آہدے ہن، باپرد ہسے بے پرد نسے۔ اوئے اساں شادی تے پئے ویندے ہیں، اساں انکل دہشت گرد نسے۔ میں ہݨ اڳلے شاعر کوں دعوت ݙیساں، ایویں میں تھوڑا تھوڑا تہاݙے نال سانجھ رلیندا ہاساں، کیونکہ پروگرام دی ترتیب جیڑھی ہے تھوڑی لمبی ہے اور فنکار وی ساݙے پہنچ آئے۔ میں ہݨ دعوت ݙیساں ڈاکٹر محمد شاہد سائیں کوں، او آ کے اپݨا کلام سݨویسن۔ سائیں ڈاکٹر شاہد، ایویں حوصلہ افزائی کیتے تاڑی سݨویسو، ڈاکٹر شاہد سائیں۔ دشمن ذات دا خنجر روک گھنسی۔ بت صبر دا کلمہ پڑھدا پئے، دل پیار دا دین چھڑیندی نئیں۔ سکھ ساتھ نبھاوݨ نئیں چاہندے، دل پیار دا دین چھڑیندی نئیں۔ میکوں شوق رستے دے ناتے۔ ہائے۔ رینجر چلے ساݙے ہاں تے ہو، رینجر چلے ساݙے ہاں تے۔ چولے تے پھلیاں، ڈھولے تے پھلیاں، پھلیاں میں ڳالھاں تیݙے ناں تے۔ ہائے، آرے چلے ساݙے ہاں تے ہو، آرے چلے ساݙے ہاں تے۔ فرمائشی گیت سائیں، فرمائشی گیت۔ بالکل لاسٹ اور فرمائشی گیت، ݙو مصرعے کریساں سائیں، انہاں دی فرمائش ہے۔ ٹھیک ہے، بے پر ہیں۔